پوء منهنجي ٿري جي بوتل پاولي. I love you. متان قهر ڪيو ٿي، متان قهر. چپ ڪر ڏٻرا رش. ترس ترس بابا اچي ئي ٿو. في الحال تون ويٺي آهين نه، تنهنجي ڪري کڻي پڙهي جو بار به کڻي وينداسين. منهنجي چوڻ جو مطلب اهو آهي ته پڙهي سان به منهن ڏئي وينداسين. ٽوني رڳو بابا کي وٺي اچي ته تنهنجي مٿي مان اهو عشق جو ڀوت ڪڍون ٿا. او جهڙي اڇي منڊ مان تهڙي پاولي، الله جهڙي سهڻي منڊ مان تهڙي پاولي. پاولي نور مٺي جو قسم آهي، تون منهنجي جان آهين، تون منهنجي لاء سهڻي سهڻي ڀنگ آهين، تون منهنجي لاء اڇي اڇي هيرون آهين، تون منهنجي لاء سلفي آهين، چاندي چرس آهين. I love you, I love you. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان. بولي اٿ ڇري کڻي آ ته هن کي مان وارو ڪري ڪاتي کڻي آ، مس ته ڦاٿو آ. بابا ماڻهو جو پٽ آهي، ڪهاڙي گهر، ڪڪڙ جو پٽ ناهي جو ڪاتي ٿو گهري. پولي ڌيء رسو ٿو ڪٽيان. ظالم تو ته منهنجو هانء ڦاڙي وڌو هو ذري گهٽ. تون اسان جو ڪارو آهين، توکي اسان اڦٽ ماري ڇڏينداسين. هلائون ته رڳو هلائون. نه نه ٽوني تون ڀلو ماڻهو آهين، مون کي اڦٽ نه مارجانء، مون تي رحم ڪجانء. ٽوني مون تي اعتبار ڪر، ڀلي مون کان ساک وٺ، ٻيلي مان تنهنجو ڪارو ناهيان. منهنجي امڙ چوندي ته حوالي تون منهنجي لاء چنڊ جو ٽڪرو آهين، پر الائي ڇو توهان مڃيو ئي نٿا. اڄ تنهنجي سر جو ٽڪڙو ٽڪڙو ٿا ڪيون. ٽوني، ٽوني هن کي ڇوڙ، هن کي ڇوڙ ته ڌنوء ڏي وٺي ٿا هلون، پوء جيڪو فيصلو سيٺ ڌنو ڪيو. اڙي هلا ديا ڪل تون هلا ديا ڪڀي ڪڀي بولتا ڪر. يا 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 ڪڪڙ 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 ڪندي وتي ٿي ۽ رانجهي کي سڏ ڪندي. بابا ڪجهه غيرت ڪر، غيرت ڪر. الو ٿو چوي ته منهنجي رانجهي جو ڏوهه ناهي. ڌنو واري هير وتي ٿي واٽ ويندڙ کي سڏ ڪندي. گلو او گلو. جي ڀوتار، ڪنهن پڇ تي لت ڏني اٿو؟ وڃ، وڃ، وڃي بندوق کڻي آ. منهنجي غيرت اڄ گوڏن تي چڙهي وئي آ. ٺيڪ آ صاحب، تون پاچا مٿي ڪر ته مان بندوق کڻي اچان. گلڻ، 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 ڪڪڙ لاء ڪاتي کپي، بندوق نه، بندوق نه. اڙي هيڏي، بندوق مان هير کي نه، توکي ٿو هڻان، توکي. توکي جرئت ڪيئن ٿي منهنجي هير جي گلا ڪندي؟ صاحب، جيڪڏهن اها ڳالهه آ نه ته پوء هن عيدوء کي وڃڻ نه ڏجانء. مان تو واري ڀڳل بندوق ۾ ڪارتوس وجهي اجهو کڻي ٿو اچان. صاحب، مان نه هلان ٿو، مون کي ڪلهه پيو آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن 2 جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.